بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے سارے دوست بھین بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن ہے جی۔ اج موجود ہاں اساں بیول، اور بیول نا گراں بیول ہی ہے؟ جی، بیول۔ بیول ہی ہے، بیول نال ہی ہے، مطلب شہر ہی چ موجود ہاں۔ اج اسپیشلی ساڑی ریکویسٹ سی جناب وسیم صاحب فرانس توں، انہاں دعوت دتی سی کہ تساں جانا ہے بیول، کیونکہ انہاں نی ساری تساں چیک کر سکنے ہو، ایک کبڈی ٹیم ہے جیڑا کہ مسلسل جناب عالی کامیابیاں کری رہی۔ چاچا ادھر تساں بالخصوص۔ اے جناب عالی سارا سہرا جانا ہے جی انہاں کوچ ہوراں کی، کیونکہ سارے میچ جتے، سارا کچھ کیتا انہاں، تے اس وجہ سے جناب عالی پارٹی ہے اج۔ کیا بات ہے چاچا، سب سے پہلے تساں مبارکباد ہے جیڑے تساں کامیابیاں سمیٹی رہے ہو مسلسل۔ بہت شکریہ جی، بہت مہربانی تساں۔ اپنی ٹیم نا تعارف کرواؤ۔ چاچا رحیم کبڈی کھیڈنا۔ ماشاءاللہ۔ اس تو بعد نائب کیپٹن بیول کبڈی کلب عاطف آتی۔ ٹھیک ہو گیا۔ اس تو بعد بلال صاحب، یہ ساڑے بہت اچھے کھلاڑی ہے۔ ماشاءاللہ۔ یہ نئے کھلاڑی ہے۔ اس تو بعد فہد ببلو، یہ بھی بیول نا کھلاڑی ہے۔ ٹھیک ہو گیا۔ اس تو بعد غلام پٹھان صاحب۔ ماشاءاللہ۔ یہ بھی بیول نے کھلاڑی۔ باقی کھلاڑی جلے رہے جی۔ باقی کھلاڑی جناب، انہاں نا تعارف کرا جی، اصل کھلاڑی زیادہ ہے۔ اصل کھلاڑی ہے۔ یہ ہمارے شاگرد ہیں جی۔ ماشاءاللہ۔ اے باقی؟ یہ سارے شاگرد ہمارے۔ یہ سینئر، یہ سینئر، سینئر۔ چوہدری وسیم ہوراں فرمائش اپر کھیڈیا سا 2 مہینے پہلے میچ، تساں کی بھیجیا۔ ٹھیک ہے۔ ویڈیو واٹس ایپ۔ ماشاءاللہ جی، اچھا کریڈٹ جانا وسیم بھائی ہوراں کی، جنہاں کہ پیرس توں رہی اپنے نوجواناں کی۔ انہاں اج کل نا دوستاں پتہ ہے کہ مختلف سرگرمیاں لگی جانے نوجوان، انہاں نے سارا کریڈٹ جانا انہاں کی کہ ماشاءاللہ انہیں اچھی سرگرمی انہاں کی دتی ہے۔ سپورٹس نال نال جڑا نہیں ہے، انہاں کی ایک ہور چیز وچ موٹیویٹ کیتا۔ میں تکی رہیا سا نوجوان کیمرے چ آئے سے اور الحمدللہ جڑا نے ویڈیو وغیرہ بنائی رہے سے، انہاں بھی اس طرف بھی انہاں کی موو کیتا کہ تساں اس فیلڈ وچ اچھو ہے۔ تے خصوصی انہاں مکی دعوت دتی سی کہ تساں اتھے جانا، انہاں نوجواناں نے سامنے جس لے خود بناسو، انہاں کی فیل ہوسی ہے کہ ایک بہت ہی اچھی پازیٹیو ایکٹیویٹی ہے۔ باقی چاچا ہور جڑے کوچ ہے، انہاں نال ملی بھی بذات خود بڑی خوشی ہوئی ہے۔ اگے جلنے انشاءاللہ تساں کی دسنے سسٹم جڑا اج پارٹی وغیرہ ہوسی ہے، تے اتھے انشاءاللہ ملاقات ہوسی۔ بیول نال الحمدللہ اتنا پیار ہوئی گیا اساں کی بھی اور اتھے نی جڑی عوام ہے اس کی کہ ایک سال پہلے اساں اتھے آئے سے ہاں اور اس سے پہلے بیول نہیں تکیا سر۔ الحمدللہ اس سال نے دوران اتنے چکر لگے، تساں بھیناں بھراں نی محبت سی کہ ایک باری آیا پھر تساں بلایا۔ اج بھی چوہدری وسیم صاحب حال مقیم فرانس ہونے، انہاں نی اسپیشل ریکویسٹ پر اج اساں آئے سے ہاں۔ تساں بھی درماسو ہے، انہاں کبڈی نا میچ ہویا ہے اتھے اور انہاں نی ٹیم جیڑی ہے ماشاءاللہ کافی مسلسل جیڑی ہے کامیابیاں سمیٹی دی ہے اور اس خوشی وچ جیڑا نہیں انہاں ساریاں کی دعوت دتی ہے اور اس دعوت وچ اساں کی بھی انہاں شریک کیتا ہے۔ تے باقی یہ سارے افراد موجود ہیں، انشاءاللہ تساں کی انہاں نا تعارف بھی کروانے ہیں۔ تے باقی سارے جڑے معاملات ہیں تساں کی یہ دسن، کیونکہ کبڈی نے حوالے نال مکی تاں اتنا نہیں پتا، لیکن جڑی مین جڑی چیز ہے انہاں نے مکی اچھی لگی ہے کہ ماشاءاللہ انہاں نوجواناں واسطے بڑا اچھا کم کیتا ہے کہ بیول ویسے بھی کھیلاں نے حوالے نال مشہور سا، لیکن ہے کہ انہاں اس چیز کی واقعی پروو کیتا، اتھوں رہی فرانس توں انہاں سارا کچھ مینج کری رہے، موٹیویٹ کری رہے۔ کبڈی نے حوالے نال تساں کی پتہ ہی ہے۔ پٹھوار نے علاقے اوور آل دسو، بیول دا بھی ہے۔ اس ویلے فخر پٹھوار ملک طارق طاری صاحب، ماسٹر فیصل بھٹی صاحب اور دیگر دوستاں نے بڑی کاوش کیتی کہ اصلی کبڈیاں والے پاسے لوکاں کی آندا جائے۔ ٹھیک ہے۔ وہ کیتا جائے تو وہ انشاءاللہ ایک کم ہوئی گیا۔ دو نمبر کبڈیاں بہت کم رہی گئیاں، دو نمبر بندے زیادہ تر دو نمبر کبڈیاں پہ کرانے، جنہاں کو پیسے بٹورنے پہ یا اس قسم دے۔ باقی جس طریقے نال پہلے لوگ کبڈی کی اپنی عزت سمجھنے سے، جس طرح حنیف پلنگی اپنے وقت وچ ایک نمبر کبڈیاں کھیڈیا، وہ بھی کھیلنا کدے کوئی پریکٹس کو نہیں کرنا، ورنہ کبڈی اس نے مقابلے کبڈی اس لیے بھی کھیلی، بڑا ٹاپ نہ چاہیے۔ تے انشاءاللہ یہی پیغام ہے جی کہ سارے بچے ریکویسٹ کر رہے ہیں کہ محنت کرن، کوشش۔ اپنے بیٹے وسیم نا، جڑا میرا بھتیجا ہے، بیٹیاں جیسا بھتیجا ہے، اور ایک انتہائی شریف النفس، اعلیٰ ظرف انسان نا بیٹا ہے۔ مرحوم کی اللہ کروٹ کروٹ جنت بخشے۔ بیول بہت خوبصورت، خوشبودار وقت گزاریا انہاں۔ اور سب تو بڑی بات یہ ہے، کسے والد نی، کل تساں بھی ہوسو، کچھ ہن بھی ہوسن، ایک کامیابی ہونی بیٹا کہ اپنی اولاد جڑی ہے نا، وہ نیک اور اچھی چھوڑی ہے۔ وسیم فرانس بیٹھا، کمائی واسطے گیا، کمائی کرنا پیا، لیکن اگر اپنے مال چوں اس بچے، اس علاقے نے لوکاں واسطے حوصلہ افزائی کرنا، میں سمجھنا کہ بہت بڑی۔ فرانس گیا اپنا کم کرنا، اللہ برکت دے، اور دے۔ الحمدللہ، اسے اعزاز جڑا حنیف ملنگی نے سر پر رکھیا ہمیشہ تو۔ اس نے والد صاحب نال بھی ماڑی دوستی، تعلق، محبت نا بڑا پیارا رشتہ ہے، بہت پیارا۔ درویش صفت انسان سے، بڑے نیک مخلص اور دنیا تو آسانیاں تو نہیں گئے، آسانیاں بنٹنے گئے۔ اگوں ماشاءاللہ بھی سعادت مند بچے، اے سارے سعادت مند بچے صدقہ جاریہ اولاد واسطے۔ جیڑا دنیا تو چلا جانا تے باقی رہنے آلے کم جیڑے ترے بیان کیتے کہ انہاں چوں ایک اولاد صالح بھی ہے، جیڑی کہ کپتان صاحب کی بھی نصیب ہوئی گئی۔ تے اس نے والد صاحب نے بھی میں ماشاءاللہ، اللہ پاک قبول کرن ماڑی جیڑی گمان ہے۔ اور باقی جیڑے عزیز ہے، جیڑے ماڑے نال جنہاں نے تعلقات وابستگی یا ملاقات نے حوالے نال میں جاننا ہے، میکی سب تو بڑا فخر ہے اپنی اس دھرتی پر۔ علامہ صاحب آیا سا کہ نہیں اقبال ناامید اپنی کشت ویراں سے، ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے سا۔ الحمدللہ، الحمدللہ۔ باہر جس طرح میں نکلاں تو بیول تو باہر میرے استاد محترم ہے پروفیسر بشارت صاحب، مرزا بشارت صاحب، بڑے دانشور، مدبر، کتاباں نے مصنف۔ او آنے یار، اے بیول ال تے قرب و جوار نرالی تو شروع کرنے، اتھے نے نوجواناں چ جداگانہ صلاحیتاں پائیاں جانیاں۔ تحریر نے حوالے نال، فہم نے حوالے نال، ادراک نے حوالے نال، کھیلاں چ دلچسپی نے حوالے نال سوچنے آں۔ اور میں مشکور ہاں رب نا، جسے کرم کیتا۔ وہ ایک دنیا چ مشہور مقولہ، ساری دنیا چ اور عام بولیا جانا، ہن سستا ہوئی گیا، لیکن چونکہ اس نی اہمیت تو انکار نہیں، ہن چیز سستی ہوئے تو اس نی اہمیت تے رہنی نا۔ کہ جس قوم نے کھیلاں نے میدان آباد ہون، اس نے ہسپتال بھی رہنے۔ اور الحمدللہ تساں جیسے جوان جنہاں کی اساں اپنے نکیاں تانے سے کوڈیال، ہن کبڈے رہی گئے، ہن کبڈے رہی گئے، تساں کہڑی سچ مارے والا۔ اج انہاں تکیا میں بڑا خوش ہویا، بخدا۔ انہاں کی میں ادریس صاحب اگے تکنا رہیا، اس نے پر یوٹیوب پر تکنا رہیا نا۔ میں بڑا انٹرسٹڈ ہاں، میں اپنے ثقافت، اپنے کلچر نال میری دلچسپی ہے۔ میں اس دھرتی نا پتر ہاں نا۔ اور میں زندگی ساری کشمیر اپر کتاباں کٹھیاں کیتیاں، کشمیر اپر پڑھیا، میرے کول اچھا خاصا ذخیرہ۔ جزاک اللہ۔ باقی ہے کہ انشاءاللہ اگے ٹورنامنٹ ہوسی ہے جولائی وچ۔ خاص کری ادریس صاحب جیڑے ڈڈیال تو آئے، انہاں نا بہت شکریہ ادا کرنے آں کہ بہت دوروں آئے تے انہاں بڑا اپنا قیمتی ٹائم اساں دتا۔ جزاک اللہ۔ پیار محبت سا انہاں نا کہ اس وجہ سے آئے ہیں۔ تو آیا ہی بہت پیارے، پیار محبت کے ساتھ۔ جزاک اللہ۔ باقی ہے کہ انشاءاللہ ٹورنامنٹ بھی ہوئی رہیا 16 تے 17 جولائی کی اتھا بیول نے اندر۔ انہاں نی ٹیم ہے کبڈی نا تے میچ انہاں کرایا ہے، لیکن ہے کہ ہن کرکٹ نا جیڑا نی ٹورنامنٹ بھی کراسن ہے، اس نے انشاءاللہ جیڑا نی کوشش کرساں کہ شرکت ہوسی ہے، بذات خود وہ آئے، انہاں نال بھی انشاءاللہ تساں نی ملاقات کراساں۔ تے تھینک یو سو مچ۔ صاحب اجازت۔ بیول اچھو تے بیول نی اسپیشلی سوغات جیڑا اس لے دتی ہے انہاں، تے پھر میں ویڈیو لازمی بننی چاہیے۔ دسو جی کیا چیز ہے؟ اسپیشلی وسیم صاحب اور فرانس سوں اج انہاں نے گھر آئے سے دعوت سے، انہاں پیش کیتی ہے۔ بیول ہی اچھو تے آنے بیول نی سوغات نہ کھڑو تے ہوئی نہیں سکنا۔ اے ادریس صاحب، ایک تے اے تساں بیول نی برفی ہے اسپیشل بڑی مشہور۔ ٹھیک ہے یار۔ دوا دیوان والی جلیبی، جس لے بھی کوئی تساں نے علاقے نا گراں نا بندہ اچھے ہے، تے ضرور دیوان نی جلیبی کھائے سے بغیر نہ جائے۔ اے بیول نی سوغات ہی۔ جزاک اللہ جی، تھینک یو سو مچ جی وسیم بھائی ہوراں نا اور خصوصی بیول آلیاں نا، ساریاں نا۔ ہاں۔ کیونکہ بیول نی پیار محبت ہے، وہ نمائندگی بیول نی کری ہے۔ جزاک اللہ۔